بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام میرے بھائی۔ ن٘ا لہ کوسید پا جو حاجی ابراہیم ہور صاحب، جارا لہ شخسین یود لو۔ انشاءاللہ جی۔ ن٘ا کھوانگ لہ ترید جو نام شخ پن، چیا لہ شخ پن، سُو اِن پو شخ پن۔ حاجی ابراہیم صاحب، السلام علیکم۔ السلام علیکم جناب۔ نام شخ پن، یری فیاق پو، گے گروپ پو اِن پو شخ پن جو، کسل پن۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بشارت صاحب، یانگ ہر وقت موقع یانگ اونگ یود۔ ہر موقع یان٘ی پیغام کُن قوم لہ تھون چُونگ یود۔ بالکل۔ ہر موقع کھہ یانگ سی ن٘ا سی گار زیرے یانگ دے شخص یود۔ بالکل۔ چوق پو ن٘ا کربلا گوین یود 20 تاریخ لہ جو۔ وانی سپیشل یانگ لہ خصوصی دعا یود قلمداد ریاستانی کھہ۔ وانی کربلا سونگسے مولا علی آستانہ کھہ یانگ لہ دعا بین، یری آتا نمنے سمے دوشک زیرے، یری گلے سونگ بی ارواح کُن مغفرت فیرے ن٘ا دعا بین، یری کامیابی فیرے ن٘ا دعا بین۔ ن٘ی کاروان چی چنگ سمے جو۔ ہاں، کاروان چی یود پا، کاروان الفرات، کھوری فیاق پو دیوِک شخ پا مہ سونگس۔ وانا کھوری فیاق پو شیخ زاہد صاحب، زاہدی صاحب، کھوری فیاق پو ستمبرنگ میدپا گوا مید جو۔ وانا ن٘ا لہ موقع یو برابر تھوب تینا ن٘ا لہ میونگسی کافی تعاون بیاس جو۔ سب سے پہلے ن٘ا لہ تعاون بیکھن پو اِن جو، ن٘ی آغا سید باقر الحسینی صاحب۔ کھوری فیاق پو تعاون ن٘ا لہ یمبو یود جو۔ دو بی جُکتو نا ن٘تی سربراہ اِن جو، امام جمعہ والجماعت جناب شیخ محمد حسن جعفری صاحب، کھوری فیاق پہ تعاون پو ن٘ا لہ یمبو یود جو۔ دینے بالخصوص سید سادات کُن نا امجد زیدی صاحب ن٘ا لہ تعاون یود جو۔ دو بی جُکتو نا ن٘ی کھرچونگ آغا دی چوق باغ جوان کُن، جن میں چاچا مہدی وغیرہ ہے سر، ن٘تی آغا شاکر دونگ یود جو۔ اچھا، ن٘تی رونموشے کھرچونگ جوان کُن یود جو، سلیم بیگ دونگ یود جو، عباس بیگ دونگ یود جو۔ اچھا، دی وخ لہ ن٘ا لہ پورا قومی ن٘ا لہ تعاون یود جو۔ وانا سب سے زیادہ ن٘ا لہ دی وخ لہ ن٘ی رونموشے یا وہ لوکل کُن ن٘ا لہ تعاون بیاسے جو۔ ن٘ا کاروائی گوین مید جو۔ ن٘ا یکہ و تنہا جملہ یتیمہ بیاسے ن٘ا ژا گوین یود جو۔ انشاءاللہ ن٘ا لہ علماء تعاون پو یمبو یود، سادات کُن تعاون پو یمبو یود، جوان کُن تعاون پو یمبو یود۔ وانا دو فری ن٘ا انشاءاللہ بالکل سکیدپا سکیرخ چی سے اگست 20 لہ ن٘ا یہنا روانہ گوین یود جو۔ وانا دینے ن٘ی اپیل یود، ن٘ی قوم، ن٘ی ژھرمہ ژھُنچونگ، ن٘ی جوان کُن، اگر سُو لہ اگر ن٘ی کھہ فوقسن نا، سُو لہ ن٘ی کرا، ن٘ا کرا غلط زیرے ناراضگی سونگسن نا، اگر سُو لہ ن٘ی کھہ ن٘ا چنگ سُو لہ مِنما یود نا، اونگسے ن٘ا لہ کسل بیونگ، ن٘ا یدانگ لہ مِنے گوید۔ یتی حق الناس کھوانگ جمی یقپی مین، لیکن ن٘ا یدانگ لہ بخشش زُونید، چا ن٘ا دے کربلا دے ضریح پہ ن٘ا چہلم لہ حسینی لہ گوین یود جو، ن٘ا عاشق حسین اِن، گناہگار سونگ نہ سہ، ن٘ا عاشق حسین اِن، ن٘ا دی وخ لہ ن٘ی علامہ شیخ محمد جعفری صاحب تعاون بیاسے تنگین یود جو، آغا باقر صاحب تعاون یود جو، امجد زیدی صاحب تعاون یود جو۔ اچھا، دی وخ لہ ن٘دانگ لہ کھورے جو، ن٘تی عامر صاحب انجینئر جو، کھوری فیاق پو ن٘ا لہ تعاون بیاسے جو۔ وانا دیونگ نہ ن٘ی کھرچونگ آغا دی چوغی باغ جوان کُن سی کھُلہ تعاون بیاسے ن٘ا لہ تنگین یود جو۔ باغ جوان کُن لہ ن٘ی پیغام یود، کھونگ ن٘ا پیدل دُوک ن٘ا لہ موٹر سائیکل کھیونگسے مِنس۔ دوسے ن٘ا زیارت لہ گوین زیربا نہ کھونگ پینے کھیونگسے مِنس۔ وانا ن٘ی دعا پو یود، یا ابوالفضل العباس، سُو سی اگر ن٘ا لہ ہُل چی کھوانگ تعاون بیاسن نا، چگانگ سہ تعاون بیاسن نا، چھُوانگ سہ تعاون بیاسن نا، بحق ابوالفضل العباس، ابا عبداللہ حسین آستو بی سہ دعا بین یدانگ لہ خداوند یونگ نمسے بلا کُن سترونگسے یوق، یدانگ عمل عمر دراز سونگسے، اگر سُو سی ن٘ی فوقسن نا، خا اونگسن نا، یتی شزدے ن٘ا کربلائے معلیٰ گوین یود، حسین آل حسین مجمع پر ن٘ا یدانگ لہ زغاد، علمدار یدانگ لہ وسیلہ مِنید، یتی شزدے یدانگ ن٘ا لہ بخشش بیوس، چا ن٘ا کھہ چھل چھل مین، ن٘ا تھوب مہ تھوب زین دُوگید، دی گیوخسپی 3 بجے نہ ن٘ا لنگسے کھورین دُوکپِن، دی مِنی نہ می تھُوک زین گیا مید، چا زیربا نہ ن٘ا ژوا بین تھد دُوکپِن، دو فری ن٘ا گنگمہ لہ سُو لہ بُوکسید، سُو لہ ن٘ا غیبت بیاسید، سُو لہ ن٘ا تھوب مہ تھوب زیرسید۔ وانا یدانگ لہ علمدار حسینی وسیلہ یقسے ن٘ا یا نہ زغاد، ن٘ا لہ یدانگ گنگمہ بخشش بیوس، یدانگ گنگمہ لہ دعا بیوس، سادات کُنی دعا بیوس، علماء کُنی ن٘ا لہ دعا بیوس، یدانگ ن٘ا لہ بخشش بیوس۔ چا ن٘دانگ بننو انسان اِن، انسان کو کوئی پتہ نہیں لگتا ہے۔ وانا دو فری ن٘ا انشاءاللہ اگست 20 لہ چہلم حسینی لہ ن٘ا کربلا گوین یود جو، ن٘ا ژا یود جو، ن٘ی کاروان چی سمید، ن٘ی ینگ سُو سمید، ن٘ا علمدار ژھلے گوین یود جو، یکہ و تنہا ن٘ا گوین یود جو، کاروان تا مِنگی سیا اتنا مطلب سرمایہ نہیں تھا۔ دو فری ن٘ا ن٘ری یار دوست کُن ککفونو، ن٘ی علامہ شہباز جعفری صاحب، ن٘ی آغا باقر صاحب، ن٘ی آغا جواد صاحب، شیخ جواد صاحب، اور دونوں سے ن٘ی شیخ عبداللہ، جو ہے ن٘تی گوٹھری رہی جو، کھوری فیاق پو سے ن٘ا لہ گرین گیوخسپی کھے تعاون بیاس جو، امجد زیدی صاحب لہ ن٘ا قدر بید، کھوری فیاق پو کھچا لہ گیوخسپا نہ ن٘ا ژلے ننگ نُو اونگسے چیک پو ن٘ا لہ ننگ نُو مِنی سونگس۔ ن٘ا ژوخ ژلکھن گندس پی چِک لہ سعید دربار دِنگ ن٘ی ننگ پہ تھونما ن٘ا کھوانگ لہ دعا بین یود۔ گوانہ انشاءاللہ 20 تاریخ لا ن٘ا انٹرویو اونگ یود۔ اگر سُو لہ ن٘ی فوقسے نہ پھر بھی ناراضگی سونگسے نہ، کڑا فوقسے نہ، گار بُوکسے نہ، حسین، آل حسین منجھ بندہ زیرہ ن٘ا لہ بخشش کھیرس۔ ن٘ا گناہگار اِن، ن٘ا گناہگار اِن، گناہگار دعا قبول گوید۔ اِدا لہ ن٘ا اوسو دعا سے بید، اِتی ارواح کُن لہ مغفرت دعا بید، اِتی اولاد کُن کامیابی دعا بید۔ دینا بالخصوص ن٘ی رونمو چی کھڈونگ جوان کُن، ن٘ی وزیر افتخار دونگ جو، وانا ن٘ا دیونگ گنگمہ ن٘ا لہ تعاون بیاسے جو بشارت صاحب، درِنگ یری ن٘ا ٹیم پو دو فری لین پن، انسان کا کوئی پتہ نہیں چلتا۔ تو دو فری یا ن٘ا لہ درِنگ ٹیم پو کھلا مِن ووسید، دیو دی ن٘ا لہ پورا قوم پو لہ تھوبا ووسپن، کھونگ لہ کوا ووسپن چا، ن٘ا 24 گھنٹہ یدانگ مِن واسطہ یود۔ مید پی مِن واسطہ مید، ن٘ا لہ ن٘وزِن مید پی سُو مید، ن٘ا ن٘وزِن مید پی سُو مید، وان دو فری عشاء پو لہ دی، فجر پو لہ دی ٹیم شو مِنسید۔ بشارت صاحب خدا یا لہ عمر دراز سونگشک، یا ہر وقت ن٘ی موقع ہو اونگ یودپن۔ یا جہاں بلاتے میرے ساتھ پہنچ جاتے۔ یری عطا اونگ نمدے دیخسک، یری ککے فونگ اونگ نمدے شق، یری ان٘و سٹیمو ژھو ژھو اونگ نمدے دیخسک، یری گلے سونگ پی اپو اپیونگ لہ خدایا بحق امام رضا، یا یو لہ مغفرت تھوبشک، وانا دی وخ لہ ن٘ا گوین یود جو، دو فری یا لہ زحمت تنپن، خدا یا لہ عمر دراز، وانا ن٘ا دی وخ لہ جامع مسجد سامنے دُوکسے، یری فیا پو لہ دی انٹری دو فری مِن مِن، ہسکے ولا درِنگ ولا انسان چا پتہ وا مید، چا زیربا نہ سُو لہ اگر قرضے ہُل چِک مِن مہ یود نہ، ن٘ی سیرے شوخس گیوخپا گونگ فِن کھوانگ شوخس، 20 تاریخ تا ن٘ا یود، ن٘ا یدانگ لہ ن٘ا زیارہ لہ مو یدانگ لہ مِنے گوید۔ چا ن٘ا لہ انسان اِن۔ تا سُو سی ن٘ا لہ بجیدے کھڑ یود نہ، اِتی علمدار حرمت پو نہ یدانگ ن٘ا لہ بخشش بیوس۔ یدانگ لہ خا اونگسید، یدانگ لہ بُوکسید، تھومبا تھوبسید، غیبت بیاسید، امام رضا وسیلہ یقسے نہ یدانگ ن٘ا لہ بخشش بیوس۔ یو ن٘یمبو، میں یو ن٘یمبو ن٘ا سی یدانگ لہ دعا بین چی، دی وخ لہ ن٘ا علامہ شیخ مولانا جعفری صاحب، آغا باقر صاحب، یدانگ دی چھوی مستو بین کھورین یود، ن٘ا اوا سوسو کربلا یدانگ لہ دعا بین۔ خداوندا ن٘ی دی بادشاہ پو لہ، ن٘ی دی آغا باقر پو اولاد رسول اِن۔ خدایا یا یو ٹھرین مہ چُک، ژھرین مہ چُک، یو یانگ کامیاب گو چُک پروردگارا۔ دینا بالخصوص ن٘ی شیخ جعفر سی اولاد کُن دی کھوانگ نمنے دیخسک، امن پسند می اِن جو، کھوری فیا پو دی شخص امن ہی یودپن۔ وانا دی وخ لہ ن٘ا حسرت صاحب ن٘ا لہ کافی تعاون بیاسے جو، ن٘ا کربلا انشاءاللہ 20 تاریخ لہ ن٘ا گوین یود جو۔ وانا چھوی باری نو آغا باقر صاحب دونگ، حسن حسرت صاحب دونگ جو۔ اچھا دو نہ ن٘تی ظہیر صاحب دونگ جو۔ وانا دیونگ گنگمہ انجینئر گنگمہ کھورین یود۔ دکاندار تا سا گنگمہ سی تعاون بیاسید ن٘تی شُوگیونگ مہ لہ دونگ گنگمہ سی ن٘ا دعا بین۔ پروردگارا یدانگ لہ عمر و دراز مانگ کے لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئے دو انتظار میں۔ ن٘ا آپ لوگوں کا انتظار کرتے رہیں گے۔ دو ن٘یمبو ن٘ی افضل برادر لہ ن٘ا سلام زیرین یود جو۔ کھوری فیا پو ن٘ا لہ گیوخی ننگ نو اونگ زیرسید۔ وانا ن٘ا گیوخی کھوری فیا گوین جو۔ انشاءاللہ کھوانگ لہ ن٘ا انا تھون نہ خورسوی دعا کُن شامل یابن۔ خدایا نن مید پروردگار۔ خدایا لہ صحت یاتا۔ سلامت۔